ٽيو، لڄايا منهان ساجهر ٿئي سيڻ ويا، پيئن ڀنڀوران سڌ منهنجيء ذات جي. سسئي ٿي چئي ته، هي جيڪي سويل ئي منهنجا سيڻ مائٽ ويا هلي، آئون ستي پئي هيس، ساجهر ئي ويا هلي، ان جو سبب ائين آهي ته لڄايا منهان، هي مون کان شرمسار ٿي پيا، ساجهر ٿئي سيڻ ويا، انهيء ڪري ئي ساجهر ئي هي سيڻ منهنجا روانا ٿي ويا، پيئن ڀنڀوران سڌ منهنجيء ذات جي. شايد هنن کي ڀنڀور منجهان منهنجي اصل ذات جي خبر پئجي وئي ته هيء ڌوٻياڻي آهي، انهيء ڪري هنن کي اهو انهيء کان ظاهري آهي هنن کي لڄ پئي آئي، انهيء ڪري هي ويا هلي. ڪو گهمندي گهور، آيم ٻاروچن جو، ڇڏينديس ڀنڀور، هينئون هت نه وندري. هاڻ ڪو گهمندي ڦرندي ڪو گهور، ڪو گهمندي گهور، آيم ٻاروچن جو، ٻاروچن جو ڪو انهن ٻروچن جو ڪو پور ڪو خيال اچي پيس. ڇڏينديس ڀنڀور، هينئون هت نه وندري. هن فيصلو ڪيو ته هاڻ هن ڀنڀور کي ڇڏبو، ڇو جو هينئون دل هتي هن جي وندري نه ٿي، راضي نه ٿي رهي. ڇڏيو جن ڀنڀور، ڇپر تن کي ڇاڙڪي، هم غم لٿن هور، وڃي ڪيچ قراريا. ڇڏيو جن ڀنڀور، ڇپر تن کي ڇاڙڪي. چئي ٿي جن ماڻهن هن ڀنڀور کي ڇڏيو، ڇڏي هاڻ ڇپر ۾ ويا ته ڇپر هنن جي لاء هڪڙي ڇاڙڪي جيترو فاصلو ٿي پيا آهن، معنيٰ چار آڱريون، چئن آڱرين جي هن کي ماپ کي چئبو آهي ڇاڙڪي. ته هاڻي هنن جي لاء اهو ڇپر، اهو جبل، اهڙا جيڪي هن جبلن جون قطارون، اهي هن جي لاء هن جهڙي ڇاڙڪي. هم غم لٿن هور، وڃي ڪيچ قراريا. هن جا هم، وهم، غم، ڏک، لٿن هور، فڪر، سڀ ختم ٿي ويا، وڃي ڪيچ قراريا، وڃي ڪيچ آرامي ٿيا. ڀنڀوران ٻاهر ٿي، مون جي ڪيا سڏ، ٻاروچاڻيء لڏ، لڪ سويرا لنگهيا. سسئي ٿي چئي ته ڀنڀور کان ٻاهر نڪري مون جيڪي هنن کي سڏ ڪيا، پر ڇا ٿيو جو ٻاروچاڻيء لڏ، لڪ سويرا لنگهيا. هي ٻاروچاڻي لڏ، هي ٻاروچن جو قافلو جيڪو آهي سو لڪ سوير ئي لنگهي روانو ٿي ويو. ڀنڀوران ٻاهر ٿي، امڙ مون اماڻ. اسان تو رهاڻ، موٽي ڪا مس ٿئي. هاڻ پنهنجي ماء سان مخاطب آ ته امڙ! هاڻ مون کي ڀنڀوران ٻاهر ڪڍي مون کي اماڻ، مون کي الوداع ڪر، روانو ڪر. اسان تو رهاڻ، موٽي ڪا مس ٿئي. هاڻ وري پاڻ جي ڪا ملاقات، ڪا ڪچهري ٿئي، اها مشڪل پيو لڳي. ڀنڀور جن سکن مون کي ساٿان کاريو، هاڻي ساڻ ڏکن تان ڪي ڏونگر ڏوريان. سسئي ٿي چئي ته انهي ڀنڀور جن سکن اتي جا ڪي آرام هئا، انهن ته مون کي انهي ساٿ کان انهي کان کاري ڇڏيو، وڃائي ڇڏيو. ڇو جو هيء سکن ۾ نه هجي ها ته اهو ساٿ هن کان ڪونه ڇڏائجي ها. هيء ننڍي ننڊ ۾ هئي، تنهنجي ڪري ساٿ هن کان ڇڏائجي ويو ته اها ڳالهه پئي ڪري. هاڻي ساڻ ڏکن تان ڪي ڏونگر ڏوريان. هاڻ بس اهو ڏک آهن، انهن سان گڏ تان ڪي زندگي ڀر ڏونگر ڏوريان. هاڻ مون کي اهو جبل پيا ڀوڳڻا پوندا، ڏورڻا پوندا، سي پيو رلڻو پوندو. ڀنڀوران اجاڙ سرتيون سکر ڀانئيان، مون سين تنهين پاڻ ڏکان هڏ نه اوريو. ڏک ٿي ڪري چئي ڀنڀوران اجاڙ سرتيون سکر ڀانئيان، چئي جڏهن ڀنڀور جو ڪا سو اجڙي، اجڙي وڃي، سڃون ٿي وڃي، سرتيون سکر ڀانئيان، اي سرتيون آئون انهي کي سکر چڱو ٿي سمجهان ته ائين ٿئي هوند، مون سين تنهين پاڻ ڏکان هڏ نه اوريو، ڇو جو انهي مون سان آئون ڏکن ۾ هيس، تڪليفن ۾ هيس، هڏ نه اوريو، مون سان مون سان پرسان حال نه ٿي. اجاڙان ڀنڀور، سرتيون سکر ڀانئيان، آرياڻي اتور، ڏٺم جت اکين سين. وري هن کي ڦيرائي چيو ته اجاڙان ڀنڀور، سرتيون سکر ڀانئيان، اي سرتيون آئون ڀانئيان ته ڀنڀور جي اجڙڻ کان هوند جيڪڏهن سکر هجي، خوشي هجي ته ڀلي ڳالهه آهي. ڇو جو آرياڻي اتور، ڏٺم جت اکين سين. مون اهو آرياڻي، پنهون، اتور، لاثاني، بي مثل جيڪو آهي سو اتي ڏٺو پنهنجي اکين سان. ڀينر ڀنڀوران ڀڄو تان اڀهو، اڳي هن ماڳان سرتين سور پرايا. هي چئي ٿي ڀينر ڀنڀوران ڀڄو ته اڀهو، انهي کان ڀڄندؤ ته بچي ويندؤ، امن ۾ رهندؤ. اڳي هن ماڳان سرتين سور پرايا، هن ماڳ کان، هن مڪان تان، هن هنڌان سرتين سور پرايا آهن. ڪلهين ڦاٽو ڪنجرو، مٿو اگهاڙو، منهنجو ڪڄاڙو، ڀينر هن ڀنڀور ۾. هاڻ سسئي جي حالت آهي، پنهون ته هن کان ويو ڏينهن، هاڻ هن جو ڪلهي ڦاٽو ڪنجرو، هاڻ جيڪو هن جو چولو آهي سو به ڪلهن کان ڦاٽو پيو آهي، مٿو اگهاڙو، منهنجو ڪڄاڙو، ڀينر هن ڀنڀور ۾. هاڻ ڀينر منهنجو هن ڀنڀور ۾ ڇا آهي؟ جيء هڪ ٿي آهي، مٿو اگهاڙو ۽ پنهنجو ڪنجرو ڦاٽل پائي نڪري پئي آهي. ڀينر هن ڀنڀور ۾ دوزخ جو دونهون، سوارو سونهون، پڇي پور جي سسئي. ڀينر هن ڀنڀور ۾ دوزخ جو دونهون. ڀينر هن ڀنڀور ۾ هاڻ ته اهو دوزخ جهڙو عذاب پيو نظر اچي، سوارو سونهون، پڇي پور جي سسئي. اي سسئي توکي گهرجي ته سوارو ئي جلدي ڪو سونهون ڪو ڄاڻو ماڻهو پڇي پور جي پڇي پنهنجو سفر ڪر شروع هتان نڪر ۽ وڃ ڪيچ. ڀينر هن ڀنڀور ۾ گهايل ٿي گهاريان. سڄڻ جي سانگ ويا سي ئي ٿي ساريان. سي ڪيئن وساريان جي وٽان مون واٽ ٿيا. ڀينر هن ڀنڀور ۾ گهايل ٿي گهاريان. ڀينر هن ڀنڀور ۾ آئون گهايل بيمار پئي جڏي پئي گذاريان. سڄڻ جي سانگ ويا سي ئي ٿي ساريان. جيڪي سڄڻ منهنجا سانگ ويا آهن پرديس ويا سي ئي ٿي ساريان انهن کي ياد پئي ڪريان. سي ڪيئن وساريان جي وٽان مون واٽ ٿيا. انهن کي آئون ڪيئن وساريان جيڪي مون وٽ ته هئا مون وٽان ئي ته واٽ ٿيا آهن مون وٽان ويا آهن. گهوريو هي ڀنڀور مون سڱ ٻاروچن سين. آهي آريچن جو ديوانيء کي دور، سندو هوتن هور، مرڪ ٿيو معذور کي. گهوريو هي ڀنڀور، مون سڱ ٻاروچن سين. هاڻ هي ڀنڀور گهوريو، ان کي قربان ٿي ڪريان، منهنجو سڱ هاڻ ٻاروچن سان آهي، هاڻ آئون اڏهين وينديس. آهي ئي آريچن جو ديوانيء کي دور، انهن آريچن جو، انهن جتن جو، هن ديوانيء کي، هن مستاني کي دور آهي، ورد آهي، هر وقت انهن جو ذڪر اٿس. سندو هوتن هور، مرڪ ٿيو معذور کي. انهن هوتن جو هور، هنن جو فڪر، هن جي لاء مرڪ ٿي پيو آهي، هن معذور کي، هن جڏيء جي لاء باعث فخر ٿي پيو آهي. ور لڪن جي لوڏ، گهوريان سک ڀنڀور جا. جي تون امڙ آڇين، سي مون ڪم نه اچن ڪوڏ. هيئن منهنجي هوڏ، ٻڌي ٻاروچن سين. ور لڪن جي لوڏ، اي لڪن جي لوڏ، اي ڪشالا، ڀلا آهن منهنجي لاء، گهوريا سک ڀنڀور جا، ڀنڀور جا سک جيڪي آهن، انهن کي آئون گهوريان ٿي، انهن کي قربان ڪريان. جي تون امڙ آڇين، سي مون ڪم نه اچن ڪوڏ. اي امڙ، جيڪي تون مون کي خوشيون، خوشخبريون پئي ٻڌائين، خواب پئي ڏيکارين، اهي جيڪي آڇين پئي، سي مون کي ڪم نه ٿا اچن، اهي منهنجي ڪم جا نه آهن. هينئن منهنجي هوڏ ٻڌي ٻاروچن سين، منهنجي دل انهن ٻروچن سان هوڏ رکي آهي، شرط لڳائي آهي ته مون کي هر وقت، هر صورت ۾ انهن کي حاصل ڪرڻو آهي، انهن تائين پڄڻو آهي. برو هو ڀنڀور، آرياڻيء اجاريو. لاٿو سڀ ڪنهن لوڪ تان، هاڙهي ڌڻيء هور. ڇوريون ڇرڻ سکيون، پنهون منهنجو پور. آيو سو اتور، جنهن ڏکيون ڏک ويهاريون. هي چوي ٿو برو هو ڀنڀور، ڀنڀور برو هو، ڀنڀور جي حالت تمام بري، انهيء آرياڻيء انهيء پنهون اچي اجهاريو، انهيء کي اچي سولو ڪيو. لاٿو سڀ ڪنهن لوڪ تان هاڙهي ڌڻيء هوت هور. اتي جيڪي ماڻهو هوندا اهي سدائين هورن ۾ پريشانين ۾ گذاريندا ها. انهيء هاڙهي ڌڻيء انهيء ٻروچ جيڪو آهي اچي سڀ ڪنهن لوڪ تان اهو هور لاٿو، انهن جو فڪر ڳڻتيون انهن جون ختم ڪيون. ڇوريون ڇرڻ سکيون، پنهون منهنجو پور. ڇوريون جيڪي هيون، ڇورا ڇنا جيڪي ماڻهو هئا، اهي به ڌنڌي سان لڳي ويا، اهي به پنهنجو ڇرڻ سکيا، پنهنجي پنهنجي ڪرت سکيا، پنهون منهنجو پور. پر هاڻي هنن جو ڏٺو ته هي سڄ شيء جو پنهون آهي، انهيء اسان کي هن ڌنڌي سان لڳايو آهي ته اهو پنهون جيڪو آهي سو هنن جي لاء پسنديده جيڪا شيء ٿي پئي آهي، تنهن ڪري هنن پنهنجو مونوگرام جيڪو آهي، اهو پنهونء کي ئي رکيو. آيو سو اتور، جنهن ڏکيون ڏک ويهاريون. هي اهڙو اتور هو، هي اهڙو هڪڙو املهه قسم جو ماڻهو هو، جنهن ڏکيون ڏک ويهاريون. اهي ڏکيون هونديون هيون جيڪي جن جون شاديون ڪونه ٿينديون هيون، ان اهي ڏک ويهارين. ڏک جيڪا ته هندن جي هن ۾ آهي، ڪنوار کي سينگاري ايندا آهن ته ان کي ڏک چوندا آهن ته اهي جيڪي آهن سي شيون ٿيون جيڪي اڳي ڪونه هيون هن پنهونء جي اچڻ کان پوء جيڪو آهي سو اهي شيون ٿيون. نبي سائين جو به جڏهن آيو هو پنهنجو هتي پنهنجو دنيا جي تخت تي ته عربستان جون حالتون ڪجهه اهڙي قسم جون هيون ته انهيء جي دور ۾ به جيڪو انقلاب آيو ڀليو سڀ ڀنڀور جو پٺيء هوت نه هليو، شهر سڃاتو ڪينڪي، آرياڻي اتور، ماريو تني مور، جني ديکيو دل سين. ڀليو سڀ ڀنڀور جو پٺيء هوت نه هليو، هاڻي جڏهن هوت ويو پيو ته هي ڀنڀوريا ماڻهو ڀليل آهن، هنن کي کپندو وڃي پٺيان وڃي، ههڙو ڀلو ماڻهو جنهن ايڏو انقلاب آندو هنن ۾، شهر سڃاتو ڪينڪي، آرياڻي اتور، اهو اتور املهه ماڻهو جيڪو آهي سو شهر سڃاتو ئي ڪونه، ان جو قدر ڪونه ڪيون. ماريو تنهين مور، جني جيکيو دل سين. پر جڏهن ماڻهن هن کي دل سان ڏٺو هو، سڃاتو هو هن کي، انهن ائين ٿيو ڄڻ ته هنن پنهنجو ماگر مڇ کي ماريو هجي. مور، ماريو تنهين مور، ۽ ڪن لکيو آهي ماڻيو تني مور، معنيٰ تن مور معنيٰ مور جي هڪڙي پکي آهي جي جيڪا خصوصيت آهي ان اعتبار کان چيو ته انهن جيڪو آهي سو ماڻيو تني مور معنيٰ انهن مور جيڪو آهي سو حاصل ڪيو معنيٰ انهن کي وڏا دان ملي ويا ديکيو جني دل سين جني ديکيو دل سين. هي وري امام صاحبن سان جڏهن امام صاحب جن روانا ٿيا آهن ته ان حساب سان بيت جي ٿوري نسبت ايندي آهي ته جيڪڏهن اهي مڪي جا ماڻهو جيڪڏهن سڃاڻن ها امام صاحب جن کي ته هو ته هن جي پويان لڳي پون ها، هن سان گڏ وڃن ها، هن کي اڪيلو ڪونه ڇڏيندا ها، پر هنن هن کي سڃاتو ڪونه، انهي ڪري هن جي پٺيان ڪونه لڳا. جني ديکيو دل سين، پٺيء سي پيون، ته پڻ ٿي وييون، جي پنهونء پاڻ لڪايو. چئي ٿو، جني ديکيو دل سين، جن دل سان هن کي ڏٺو هو، پٺيء سي پيون، اهي ان جي پويان پئجي ويا، انهن ڇڏيو ڪونه هن کي، ته پڻ ٿي وييون، جي پنهونء پاڻ لڪايو. ته تڏهن به ان جي پويان ٿي، جيڪڏهن پنهون انهن کان پاڻ لڪائي پيو، پنهون انهن کي چيو پيو ته بابا توهين موٽي وڃو. هي به ائين آهي جيئن امام صاحب جن وڃن ٿا جنگ تي ته اهڙي صورتحال پيدا ٿي آهي جنهن ۾ پاڻ امام صاحب جن جنهن مهل ڏٺو ته هيء جنگ ته هڪڙي اڻٽر ٿي پئي آهي يا ته ڳچيء ۾ پئجي وئي آهي ته پوء هنن پنهنجن ساٿين کي مشورو ڏنو ته توهان پوئتي موٽي وڃو پر هنن جيڪو آهي سو اها ڳالهه ڪونه مطلب ڪئي جو آخر هڪڙي موڙ تي ائين به ٿيو ته پاڻ شمع گل ڪئي ته متان ڪنهن کي شرمساري ٿئي، روشني ۾ وڃڻ کان ٿورو گهٻرائين ته انهيء ڪري ته جنهن کي وڃڻو هجي سو وڃي هلي. پر جنهن مهل شمع پنهنجي وري ٻاري روشن ٿي ته ڏٺائون ته هي سڀ ويٺا آهن. ڇاڪاڻ جو انهيء ۾ اهو ائين هو جيئن پنهونء پاڻ لڪايو، هن پنهنجو پاڻ کي لڪايو پئي، پر جن هن کي سڃاتو انهن جو ڪا ٿو ڇڏيو ڪونه هن جو پيڇو وڌيڪ. الله سائين پاڻ ٿو ڄاڻي. وائي، لڳو منجهه لڪن آيل آيل تازو پير پنهونء جو. آيل سڏ پئي ڪري پنهنجي آيل ڏسو هي لڳو منجهه لڪن هنن جبلن ۾ ان ۾ لڪن ۾ تازو پير پنهونء جو هي پنهونء جو تازو پير پيو ڏسجي نڪي واء وڃايو جهوريو تان نه جهڪو نه نه ڪو انهي واء جيڪو هوا پيو لڳي انهي به هن کي ڪونه وڃايو پر جهڪون به هيون انهن به هن کي ڪجهه ڪونه ڪيو هن کي زيان ڪونه ڪيو بورا بورائو برن جو ريڙهي منجهه رڃن بورائو برن جو جيڪو برن جو معنيٰ سونهون اهو ريڙهي منجهه رڃن انهن رڃن ۾ رڻ پٽ ۾ اهو ئي جيڪو آهي سو هلائي ٿو. کيهه کٿوريان اڳري هاڻي جا هوتن کيهه کٿوريان اڳري اها جيڪا هنن جي دز جيڪا هنن جي هوتن جي لڳل آهي هاڻي جا هوتن هوتن جيڪا انهن جي جيڪا دز آهي اها جيڪا اهڙي آهي کيهه اها جيڪا دز کٿوريان اڳري کٿوريء جهڙي خوشبوء کان به وڌيڪ ٿي ڀانيان. والله اعلم. مهرباني.